برمش ءِ شاہی تبیں گوشداروکاں و آسودگیں زندے بہ گوازینات۔ زند ءِ تہا چوڑیں گم گرٹی مہ گندات، گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مروچی ذوالقعدہ ءِ ٹپی نوک ءِ ہم گمان است ءِ ذوالحجہ ءِ۔ گڑا بوت کت کن کہ دہیں روچ کہ ذوالحجہ ءِ بنت و پہ نوہیں روچ، گڑا آ پہ روزہ دارانی واسطہ یک شریں چیزے کہ بازیں مردم ذوالحجہ ءِ روچ ءَ روچگ داریت۔ و ما گوشاں کہ مروچی جون ءِ ماہ ءِ ہم 29 تاریخ بوتا و 29 تاریخ انت۔ 1443 ہجری، ذوالقعدہ ءِ کہ مروچیگیں سال انت، 1443 ہجری۔ و اسلامی ماہ اگاں ما بچاریں کہ آ 1443 ہجری ءَ اتکا سر بوتا، نوں محرم ءَ پدا یک سالے دیما روتیں، پرچہ کہ بنداتی ماہ محرم بیتیں۔ اگاں ما سن عیسوی ءَ بچاریں، گڑا اودا 2022 ءِ جون ءِ ماہ ءِ مروچی 29 تاریخ۔ اے پروگرام ءَ پہ شما شنگ و تالان کنت جلیل احمد و مئے توار ءَ سرکنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا وسیم اکرم، سراج الحق، مشتاق حمید، محمد الیاس، امیر امل، ثاقب لال گوں ہمراہاں و مراد علی مہر ءِ ہواری ءَ مئے توار ءَ دور در شنگ و تالان کنوک انت۔ اے پروگرامانی نگرانی محمد زہیر صدیقی ئیگ انت۔ ما کائیں وتی گوہریں دانکانی نیمگا و پدا ما شمارا حال ہم دییں کہ چے بوتا، چے نہ بوتا، چے بوگی انت و چے نہ بیتیں۔ اے بابتا ہم گپ و تران بیتیں و شمئے ہم حال اتکت کناں۔ مرچی ما وتی پروگرام ءِ کمکے شیڈول ءَ شمارا گوشنگوں کہ شما مارا ٹیلیفون ہم کت کنئے۔ مرچی دیوان ءِ توکا یک بہرے ما مان کتا کہ اے بہر مرچی ضروری ات، پمیشکا ما مان کت و مئے یک ریڈیو ءِ یک آرٹسٹے و شریں آرٹسٹے و شریں جارچینے و مشہوریں جارچینے واحد جارچین بوتا کہ آئی ءَ اے کوڑویں امروز یلہ کت و مروچی وتی ابدی زندمان ءَ شت۔ آئی ءِ توار ءَ شمارا ما اشکنائینیں، آئی ءِ بارہ کمو گپ جنیں۔ پدا آئی ءَ چہ پد یک ریڈیو ءِ کہ یک پروگرامے بوتا، آئی ءِ توکا بہر زوروک انت مئے نگران حمید شاکر بلوچ گوں ہمراہاں۔ پدا اودا ہم شما اشکت کنے۔ نوں ما شمارا ہم گوں ریڈیو ءَ بجوڑے، دانکہ شما سرپد بہ بے کہ چے چے ریڈیو ءِ توکا مانے۔ گڑا 15 20 منٹ ءِ پروگرام پدا آئی ءَ ما شنگ و تالان کنے۔ آ یک کوہنیں پروگرامے، بازیناں گوش داشتا اشکتگی و بازینے گوش دارگی ہم لوٹی۔ و آئی ءَ چہ ابید پدا ما وتی گلیں گوشداروکانا بگوشاں کہ مروچی شمارا ما 7 منٹ دیاں، 7 منٹ شمئے کلوہانی وانگ ءِ، گڈی ہپتیں منٹ شمئے کلوہانی وانگ ءِ باں و شما وتی کلوہاں یا میسجاں انو انو منی سر راہ بدیے، دانکہ پشت مہ کپاں۔ پدا گڑا 2 بج و 53 منٹ کہ بیتیں، گڑا ما وتی موبائل ءَ پدا فلائٹ موڈ ءِ سرا کناں، پمیشکا شمئے میسج کہ پشت کپاں، گڑا منا میار پر نہ بیتیں۔ و جہد بکنے وتی میسج انو راہی بکنے۔ و بلے دیوان ءِ پدا تہا شمئے ٹیلیفون کہ ہوار بنت، آہانی ہم یک وہدے گیشینگ بیتیں۔ نوں وتی ترتیب انچو کنیں دانکہ شمئے ہم بہرہ مندی المی و ہژدری بہ بیتیں۔ نوں ما کائیں بندات ءَ دیوان ءِ گوہریں دانکانی نیمگا۔ گلامی اے نہ انت کہ ترا گوں زمزیلاں بہ بندنت و ترا مہریں کوٹیانی تہا جیل بہ کننت، بلکیں گلامی ہمائی ءَ گوشنت کہ ترا پہ بہا بزورنت و تئی دل و پگر و سسا و مجگ و مازہ ءَ گوں ہمے کمکیں زراں بشودنت و تئی سسا ءَ پلج بہ کننت و تو واجکار ءِ ہرچ ہبر ءِ منوک بہ بئے۔ دگہ جاہے ءَ گوشنت، زانتکارے گوشیت کہ عبادت ءَ دل ءِ دیوان ءِ تہا و زبان ءِ زہر گرگ ءِ وہدا و بلکنا زہر گرگ ءِ وہدا دستانی و عبادت ءَ دل ءِ و دیوان ءِ تہا زبان ءِ و زہر گرگ ءِ وہدا دستانی و پرزونگ ءِ سرا لاپ ءِ پہریزگ ءَ الم بکنیت۔ پدا دگہ جاگہے ءَ اے ڈول گوشاں کہ ہرچ مردم ءَ ہمائی ءِ مڑاہ و منگہانی بستار ءِ کساس ءَ دل ءَ جاگہ بدیت۔ حضرت علی رضی اللہ تعالی کرم اللہ وجہہ گوشیت کہ کسے ءَ آئی ءَ را جست گپت، گڑا واجہ اگاں مردم ءِ سرا مشکلیں وہدے کہ بیتیں، گڑا مردم چہ پیم ءَ سرپد بی یا چطور سرپد بی، چطور زانت کہ اے عذابے یا چکاسے؟ گڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ درائینیت۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ یا کرم اللہ وجہہ درائینیت کہ ہرچ مشکلے کہ ترا چہ اللہ ءَ چہ دور بکنت، گڑا آئی ءَ را عذابے سرپد ببو۔ ہرچ مشکلے کہ ترا گوں ہدا ءَ نزیکتر کنت، گڑا تو آئی ءَ را چکاسے سرپد ببو۔ و باز مردم بازیں چیزانی سرا ناتپاک بنت و منانک و دلیل لوٹنت، بلے گوں ہمے باوستاں وش لسانی و وش روئی ءَ پیش کاینت۔ نوں ایشی ءِ بزانت اے نہ انت کہ اے پیمیں مردم نزور انت، بلکیں راستی ایش انت کہ اے سکیں شریں مردم انت و سکیں شریں تربیت داتگیں مردم انت و اے ٹوہیں مردم انت، اے مزنیں مردم انت۔ اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مئے ٹیلیفون نمبر انت 0321۔ مرچی اے نمبر ءَ نہ زوریں، مرچی دگہ نمبرانی سرا کائیں۔ مرچی مئے نمبر انت، پہ کلوہ راہی کنگ ءَ، پہ مئے گوما جڑگ ءِ ہاترا، گڑا شما مئے گوما اے نمبرانی سرا ہمراہداری کت کن ئے، 0331 8117465 ءِ سرا، 0331 8117465 ءِ سرا شما مارا ٹیلیفون ہم کت کن ئے، شما مارا کلوہ میسج ہم راہی کت کن ئے، شما دیوان ءَ جڑت ہم کت کن ئے، شما دیوان ءَ بہر ہم زرت کت کن ئے۔ بلے، انا للہ و انا الیہ راجعون۔ گوشداریں اے توارے واہ۔ وہدے کہ 10 تاریخ بیت۔ وہدے کہ 10 تاریخ بیت۔ وہدے کہ 10 تاریخ بیت، جیبا نہ بچیت ہانئی۔ سبحان اللہ۔ واہ۔ ماہا بگوازیناں چطور؟ جی، جی۔ ماہا بگوازیناں۔ ماہا بگوازیناں چطور؟ واہ۔ جی، جی۔ تنخواہ جزی شگرانئی۔ واہ، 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 واہ۔ ماہا بگوازیناں چطور؟ تنخواہ جزی شگرانئی۔ واہ۔ واہ۔ نئے نوک بنت پادے سواس۔ نئے نوک بنت۔ نئے نوک بنت پادے سواس۔ واہ، واہ۔ نئے پرمنا گردولے بنت۔ واہ، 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 واہ۔ جی مڑاداراں، اسلم جاوید سال 1986 ءَ ماں ریڈیو خان تربت ءَ ہمگرنچ۔ بازیں دیوان استاں، آئی ءَ بازیں دیوان کتگاں، شگلی، مسکراہی، طنز و مزاحی دیوان کتگ انت۔ آئی ءَ چہ پد سن 1986 ءَ بگر داں 2011 ءَ یک جاہ گوں ریڈیو تربت ءَ جڑتگ و وتی خدمات داتگ انت۔ آئی ءِ پروگرام ماں کیچ ءِ مہلوک ءَ، مکران ءِ مہلوک ءَ سرجمی ءَ گوش داشتگ انت و دوست داشتگ انت و ریڈیو تربت ءِ واحد آرٹسٹ انت کہ آئی ءَ ریجنل ایوارڈ ماں کوئٹہ ءَ رستگ و ایشی ءَ را، ایشی ءَ چہ پد دگہ ہچ وڑیں آرٹسٹاناں، دگہ ہچ وڑیں آواز ءِ مالکاناں ایوارڈ نہ رستہ۔ واحد ایوارڈ یافتہ اسلم جاوید مئے گوما، بلکنا آئی ءَ بے وفائی کت۔ آ وتی مردمی ءِ پرس و پاتیائی ءِ سلسلہ ءَ دیم پہ ایران ءِ شہر راسک ءَ روت ءُ آئی ءِ عیادت ءَ اچانک ءَ آئی ءَ را دردے کولنج کنت۔ گڑا آئی ءَ را زوتاں زوت نادراہ جاہ ءَ برگ بیت۔ گڑا آئی ءِ نادراہ جاہ ءِ دکتر یا ڈاکٹر گوشاں کہ ایشی ءِ زوتاں چہ زوت فوری طور ءَ آپریشن کنگ لوٹی، بزاں بر و بین کنگ لوٹی۔ گڑا بر و بین کننت ءُ آئی ءَ را کسے آپریشن کناں، آپریشن ہم کامیاب بی۔ من نزاناں چی گوشنت کہ یک زہرگی رگے بیتیں، خالد جان، ہمشی نام ءَ من بیالاں۔ اپنڈکس، اپنڈکس ءِ زہرگ گسیں جاہ جن، آپریشن کامیاب بیت، بلے بدبختی ءَ آ ہوشا نئیت۔ گڑا ہمے ڈاکٹر کہ انستیزیا داتا، آئی ءَ را ہوشا آرت نہ کن، گڑا آ وتی ابدی ئیں زندمان ءَ روت و مارا یلہ کن و وتی گوشداروکانا یلہ کن۔ نوں ما ہمے سلسلہ ءَ، ہمے درگت ءَ یک کوہنیں پروگرامے کہ سن 1987 ءَ ریڈیو تربت ءَ ریکارڈ بوتا، اے یک شگلی، یک طنزی پروگرامے، شما ایشی ءَ ہم گوش بدارے، پدا ما کائیں گوں شما حال احوال کنیں، شمئے ٹیلیفون ءَ ہم ہوار گیجیں۔ مرچی ما گپ جنیں، سال رونت، گال اوشتنت۔ ریڈیو پاک تربت ءِ جہد و کوشست ہمیش انت کہ وتی اشکنوکاں ہر وڑا مشکول بکن۔ اے مشکولی ءِ تہا کندگ و مسکرائی ءِ گپ ہمک روچ پروگرامانی تہا ما ہوار کنگ ءَ آں، بلے مرچی ما یک نوکیں رنگے ءَ شمارا مشکول کنگ لوٹاں۔ کنت مئے شاعر پرے گپا دلا بیارنت۔ پہ ہمے سببا پروگرام بندات ءَ ما پہلی لوٹاں کہ ما وتی اشکنوکانی مشکلی و ادوکی واسطہ اے پروگرام بنا کنگ ءَ آں۔ نوں ما شمارا گیشتر وداری نہ کناں۔ دلگوش کنیں پروگرام مشکلی۔ عزتمندیں اشکنوکاں، اے کندگ و مسکرائی ءِ شعری دیوان ءِ تہا مئے ریڈیو اسٹیشن ءِ وتی نامی شاعر بہر زورگا انت۔ بہر زوروکیں شاعرانی نام چو اے وڑا انت۔ اول سرا واجہ شمبے شمئے کستر، واجہ یکشمبے، واجہ دوشمبے، واجہ سے شمبے و مئے نامی شاعر واجہ چارشمبے بہر زورگا انت۔ اول سرا شمئے کستر بزاں من وتی دریں دانکاں شمارا اشکنائینی۔ عزتمند، من وتی مہگونگ ءِ سرا یک غزلے بستہ۔ بلے، بلے۔ من امید انت کہ شمارا دوست بیت۔ جلدی بوشی، جلدی بوشی۔ مکرر۔ مادگیں جنگے گران تئی ہاترا، تئی ہاترا۔ واہ، واہ، واہ۔ مادگیں جنگے۔ مادگیں جنگے گران تئی ہاترا، تئی ہاترا۔ سبحان اللہ۔ واہ۔ جنگل ءِ سوپاں وران تئی ہاترا، تئی ہاترا۔ واہ، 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 واہ۔ تو اگاں من ءَ بہ من ہڈاں تئی قربان کناں۔ تو اگاں من ءَ بہ من۔ تو اگاں من ءَ بہ من ہڈاں تئی قربان کناں۔ واہ، واہ۔ تیوگیں گوشتاں وران تئی ہاترا، تئی واہ، ہاترا۔ واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گوں ترا زہراں منی ناما مگر، ناما مگر۔ واہ۔ گوں ترا۔ گوں ترا زہراں منی ناما مگر، ناما مگر۔ واہ۔ من تئی مغزاں وران تئی ہاترا، تئی ہاترا۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ۔ من اڑکا کشتگ یا کہ منا گپتا شدا۔ من اڑکا کشتگ۔ واہ۔ پدا بگوش واجہ۔ من اڑکا کشتگ یا کہ منا گپتا شدا۔ راست انت۔ من تئی گوشاں وران تئی ہاترا، تئی ہاترا۔ واہ، واہ، واہ۔ من تئی گوشاں وران تئی ہاترا، تئی ہاترا۔ واہ، واہ۔ باز وش۔ دیما برو۔ سبحان اللہ۔ تو منا دوستے بلے اش تو منا لاپ دوستریں۔ واہ۔ تو منا دوستے بلے۔ تو منا دوستے بلے اش تو منا لاپ دوستریں۔ من تئی ہوناں وران تئی ہاترا، تئی ہاترا۔ واہ، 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 واہ۔ باز جوان۔ واجہ گڈسری بندے۔ جی۔ واہ۔ درس منا دوشنبے گوشنت گرداں مدام من تربتا۔ جی۔ واہ۔ واہ، واہ۔ آخری بندے جی؟ جی، آخری بندے۔ پدا بوشی۔ درس منا دوشنبے گوشنت گرداں مدام من تربتا۔ واہ۔ سوریں ماہیگ وران تئی ہاترا، تئی ہاترا۔ واہ، واہ، واہ۔ سوریں ماہیگ وران تئی ہاترا، تئی ہاترا۔ باز وشیں جوانیں شعری۔ واجہ یکشنبے وتی شعری دفتر ءَ گون بلائیں ٹرے پیداکیں۔ بیا واجہ یکشنبے۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ، وعلیکم السلام۔ واجہ کاراں، منا یک استے کٹارا ءِ موٹر سائیکل کہ آئی ءَ پرپٹ گوشاں۔ جی۔ من پریش ہاترا یک شعرے ہڑ داتا۔ جی۔ ارشاد انت۔ گنوکیں دل کہ پر تو پہر بندیت۔ گنوکیں دل کہ پر تو۔ گنوکیں دل کہ پر تو پہر بندیت، تچوکیں ٹیراں گوں کشک رندیت۔ واہ، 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 واہ۔ گنوکیں دل کہ پر تو پہر بندیت، تچوکیں ٹیراں گوں کشک رندیت۔ واہ، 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 واہ۔ واجہ دیما برو۔ باز وش۔ ترا تاچاں وراں رندا من پین ءِ ڈولا۔ واہ، واہ، واہ۔ ترا تاچاں وراں من رندا پین ءِ ڈولا، واہ، واہ۔ بلے انگت نہ روتیں ژند و پندی۔ واہ، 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 واہ۔ انگت نہ روتیں ژند و پندی۔ ژند و پندی۔ جی۔ ہاں، دیمترا برو۔ سلاں سر چو چکاں وابا گڑینیت۔ واہ۔ سلاں سر چو چکاں وابا گڑینیت۔ وابا گڑینیت۔ گوشے کہ جمر بے ہور ءَ گرندیت۔ واہ، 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 واہ۔ باز وشیں شعر۔ باز جوان۔ ارشاد۔ کچین انتیں وتا جہلا چی بالادا۔ کچین انتیں وتا چہ جہلا چی بالادا۔ واہ۔ کسے تئی زنگی شکلا بگندی۔ واہ، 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 واہ۔ کسے تئی زنگی شکلا بگندی۔ واہ۔ نہ مڈگاٹ است و نہ ککو برکی، نہ مڈگاٹ است نہ ککو برکی، تئی حال ءِ سرا شیطان ہم کندی۔ واہ، واہ، واہ۔ تئی حال ءِ سرا شیطان کندی۔ تئی حال ءِ سرا شیطان ہم کندی۔ واجہ ہمے حال۔ نہ مڈگاٹ است و نہ ککو برکی، جی۔ تئی حال ءِ سرا شیطان ہم کندی۔ واہ، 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 واہ۔ من کول و ندر مناں پہ کباڈی ءَ۔ واہ۔ من کول و ندر مناں پہ کباڈی ءَ۔ واہ، واہ، واہ۔ ترارا ملکموت اچ من نہ سندی۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واجہ آخری گڈسری بند انت۔ جی۔ ہمے گپ انت نہ بیت یک شنبے ہمک کس۔ واجہ ایشی ءَ پدا بگو جی۔ ہمے گپ انت نہ بیت یک شنبے ہمک کس، واہ۔ تئی سیٹ ءَ دگہ کسے نہ نندی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ باز وشیں شعرے واجہ۔ باز، باز جوان۔ گنوکیں دل کہ پر تو پہر بندی، گنوکیں دل کہ پر تو پہر بندی، تچوکیں ٹیراں گوں کشک رندی۔ ایش ات واجہ یکشنبے۔ نوں ما وتی ریڈیو اسٹیشن ءِ نامی شاعر واجہ دوشنبے ءَ گوں دستبندی کنیں کہ آ وتی چاریں دانکاں مئے شعری دیوان ءِ تہا تالان بکن۔ واجہ دوشنبے۔ بیا واجہ دوشنبے، بیا، بیا۔ بلے واجہ۔ چونایا شما درستاں گوا کہ ما کسانکیں کسانکیں شاعریں، بلے ما کسانکیں شاعرے نہ آں۔ جی، جی واجہ۔ پرچہ کہ اے شعر کہ ما نبشتہ کتا آورتا گوں، منی اے شعر ءِ توکا ما اشکتا کہ مخلوق واب ءِ توکا ہم جیڑی شعر ءَ گوشی۔ راست۔ صحیح گپے نا؟ گڑا واجہ شعر ءَ گوش دارے۔ وہدے کہ 10 تاریخ بیت۔ وہدے کہ 10 تاریخ بیت۔ وہدے کہ 10 تاریخ بیت، جیبا نہ بچیت ہانئی۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ ماہا بگوازیناں چطور؟ جی، جی۔ ماہا بگوازیناں۔ ماہا بگوازیناں چطور؟ واہ۔ جی، جی۔ تنخواہ جزی شگرانے۔ واہ، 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 واہ۔ ماہا بگوازیناں چطور؟ تنخواہ جزی شگرانے۔ واہ۔ نئے نوک بنت پادے سواس۔ نئے نوک بنت۔ نئے نوک بنت پادے سواس۔ واہ، واہ۔ نئے پر منا گردولے بنت۔ واہ، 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 واہ۔ ارشاد واجہ۔ نئے ٹیپ و ٹی وی بنت پگار۔ نہ ٹیپ و ٹی وی بنت۔ نہ ٹیپ و ٹی وی بنت پگار۔ نئے ریبن و پرسول بنت۔ واہ، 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 واہ۔ جیڑاں داں سیر روچا دلا۔ جیڑاں داں سیر روچا۔ جیڑاں داں سیر روچا دلا۔ واہ، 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 واہ۔ دل پہ گبرے آپ دنت۔ سبحان اللہ، اے وڑ۔ واجہ دیما چوشیں کہ زر برتگنت کمپوڈرا۔ زر برتگنت کمپوڈرا۔ زر برتگنت کمپوڈرا۔ منی چکاں کئے لاپ دنت؟ واہ، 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 واہ۔ جی ہو۔ دیمترا واجہ منی شعر چو اے وڑا ایں کہ جی، واجہ جلدی کن، وہد کم ایں بلے۔ اے ملکا شومیں دل چیا؟ اے ملکا شومیں دل۔ اے ملکا شومیں دل چیا؟ پہ زریا تو زنگے جنے۔ واہ، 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 واہ۔ باز جوان۔ سک شر۔ احمق مبو نئیتیں توار۔ احمق مبو۔ احمق مبو نئیتیں توار، تو پرشتگیں تمبورگا جنے۔ واہ، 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 واہ۔ اشی واجہ دوبارہ بگوش۔ دوبارہ واجہ۔ واجہ احمق مبو نئیتیں توار۔ جی۔ احمق مبو نئیتیں توار۔ تو پرشتگیں تمبورگا جنے۔ واہ، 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 واہ۔ واجہ وہد کم ایں، بلے منی شریں شعر ءَ گوش دارے۔ جی، جی، واجہ، ارشاد واجہ۔ واجہ گوشی کہ تریں دپارے سربری۔ تریں دپارے سربری۔ تریں دپارے سربری، ازگار کنت، پلگار کنت۔ واہ، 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 باز جوان۔ 350 ءِ پکار۔ 350 پکار۔ 350 ءِ پکار، نیزگار کنت، لیگار کنت۔ واہ، واہ، واہ۔ راست۔ واجہ منی شعر دیما گوشی کہ آرت و شکر ارزان نہ انت۔ آرت و شکر ارزان نہ انت۔ آرت و شکر ارزان نہ انت۔ ڈالڈا ءَ لونس گوات داتگ۔ واہ، ڈالڈا بدی۔ واہ، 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 باز جوان ایں۔ اسلم جاوید مئے گوما نوں نہ انت۔ اسلم جاوید وتی ابدی زندمان ءَ شت۔ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی ءِ پشپداناں صبر و آٹی بدنت و مارا کلاناں و آئی ءِ پشپدانی ہواری ءَ و اللہ تبارک و تعالی آئی ءِ گناہاں بہ بکشیت اور وتی جوار رحمت ءَ جاگہ بدنت۔ یقیناً اسلم جاوید ءِ توار شمئے فرمائش بہ بیت یا مشکولی پروگرامے بوتا، طنز و مزاح یک پروگرامے بوتا کہ اے پروگرام ءِ توکا آئی ءِ توار شما اشکت۔ آ واحد ایوارڈ یافتہ ایں ریڈیو تربت ءِ کہ آئی ءَ تربت ءَ چہ ایوارڈ گپتا، ریجنل ایوارڈ گپتا۔ صدارتی ایوارڈ گوشاں، من نزاناں چی۔ 445 تے ٹیلیفون کٹ بوت، بلے شما جہد بکنے، مارا ٹیلیفون بکنے، شما ٹیلیفون کہ کنے، گڑا مئے گوما شما جڑت ہم کت کنے۔ او ما اے دیوان سرجمی ءَ چلائینت کت نہ کت، ہمے ہاتریگی کہ مئے پروگرام پشت کپی، او شمئے ٹیلیفون ہم مارا پکار انت، شمئے ٹیلیفون تنا وہد تک بیاہاں، گڑا ما شمئے میسجانی کلوہانی نیمگا رویں کہ بازیں مئے گلیں گوشداروکاں مارا گوشن کہ ما تئی دیوان ءَ گوش داراں، بلے تو مئے میسجاں ہوار نہ گیجئے۔ جی ہو، مارا کلوہ راہی کنگا انت، سلام دیگا انت۔ وعلیکم السلام، پلیں شادی کورا چہ محمد حسن بزنجو او دیوان ءَ دوست دارگا انت، گوش دارگا انت، ماشاءاللہ ہم گوشگا انت کہ دائما وش و سلامت باتے، وشیانی منگیراں باتے۔ چون ئے تو؟ بالکل ما وش و جوڑ برابر ایں۔ دیمترا نبشتہ کنت واجہ حسن بزنجو، محمد حسن بزنجو کہ واجہ قدیر واحد، قدیر صاحب، جی۔ سوجانا تو وت داتا، پدا تو وت ٹیلیفون کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واہ، رحمت اللہ وبرکاتہ۔ حال ایر وشیں، بس مئے یک ہمراہے، مئے یک، 3 سال ساری منی حالا ما اسلم جاوید گوما ہم دیوانے کتگا، وتی سال روچ درگتا ما لوٹائینتگ ات۔ بلے اچانک ءَ آ زی راسکا روتیں ءَ بیران بیت۔ و آئی ءِ حال شما اشکت، آئی ءِ یک پروگرامے کوہنیں کہ مشکلی آئی ءِ جارچین ات حمید شاکر صاحب کہ آ وہد سجینانی گونڈاں کساناں نا، آ وہدا 20 و 18 سالی گونڈواں، بلے آ زمانگا بھی دیوان بوتا۔ اے 1987 ءِ، 88 ءِ پروگرامے، ہما ٹیم بیگیں۔ تو اشکت، ترا دوست بوت؟ جی ہاں سر، مئے دعا انت کہ اللہ واجہ ءَ جنت فردوس نصیب بکن و آئی چک و پسندگان صبر و تحمل بکن۔ جی، جی، آمین بات، آمین بات۔ تو آئی آواز اشکتا ریڈیو تربتا چی اجبر انا؟ جی سر، سکیں وشیں آوازے، ماشاءاللہ سکیں وشیں طریقے پروگرامے او مئے مطلب بدبختی بوتگ کہ ما آ ٹائم ءَ مطلب ریڈیو گوں متصل نہ بوتگاں، سکیں کوہنیں چیز بوتگ، مطلب سکیں وشیں دوران بوتگ آ ٹائم ءَ۔ جی، جی، اسلم جاوید گوشی، منی کرا فرمائش وتی جند ءِ زبان ءَ گوشی، ہمینچو باز بوتا، ہمینچو باز بوتا کہ آ ٹائم ءَ نمدی ءِ دور بوتا، گڑا نمدی آرگ بوتگاں، نمدی کہ منا کہ دست کپتگاں، گڑا اے نمدیاں ایشاں کہ ڈاکخانہ شتا جمع کتا کہ ایشانا اسلم جاوید ءِ جندا را بدیے اور منا داتگاں، من اے کہ پچ کتگاں لپاپا، ہما زمانہ 5 5 کلدار یک بلاہیں حیثیتے بوتا، گڑا اشی 5 5 کلدار ہم مان بوتا کہ منی گاڑی ءَ را گیلنے تیل ہم 5 کلدار ءَ رستا۔ اے ہما زمانگ ءِ گپیں کہ ریڈیو تربت ءَ اے گوشداروکانی یک اے وڑیں یک حبے بوتا کہ ما پیسہ دیں منی پروگرام بچلی۔ جی سر، بلے اگہ بچارا مطلب ہمو آ مردم کہ مطلب دومی مردم آ گوں مہر کاں، دومی مردم قدرا کاں، گڑا جہان توکا آئی لوٹوک ہم سک باز باں۔ لوٹوک ہم سک باز باں۔ آئی ءَ ہر کسا گوشتہ کہ اسلم جاوید منی ناما بگی، اسلم جاوید منی فرمائشا بداں۔ اور شمے دلپسند یک پروگرامے بوتا، وش اتکے یک پروگرامے بوتا۔ اسلم جاوید ءَ ڈرامہ بھی بازیں کتگاں، عید ءِ گرانڈاں کوش، من نزاناں چارکی نام انت، بازیں ڈرامہ کہ ریڈیو تربت ءَ بوتگاں، آ ڈرامہ بھی استاں مئے کرا محفوظاں۔ ما جہد کنیں کہ وہد وہد ءِ سرا آہاں بھی شمارا ٹکر ٹکرے اوش بکنائینیں۔ کوالٹی آ ڈولا نہ انت، بلے بس پدا ہم یک حدے تک شما آہانی دواراں اوشکت کنیں کہ مئے وتی مڈی انت۔ جی۔ جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، گوں ما جوڑگے۔ سلامت بات ئے سر، وش، مہربانی۔ وش، وش دل بات ئے۔ مئے گوما انور ایرونکی ہمراہداری کنگا ات۔ انور ایرونکی، تو مارا سوج داتگ ات کہ کلوہ ہم وانگ بہ بنت و دانکہ ٹیلیفون بیاہن اور ما وتی نمبر یک رندے پدا گوشیں گوں، 03318117465۔ بزاں، جی ہو، تئی ٹیلیفون لگتا، ترا بھی ما ہوار گیجگے جہدا کنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، سہراب کلگی۔ جی سر۔ جی، جی، سہراب جان، وش اتکے دیوانا۔ وشنام بات ئے، وشنام بات ئے سر، تو شریر رڈ وش ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں۔ مئے ریڈیو ءِ یک انچیں استالے ات، مئے ریڈیو ءِ یک انچیں ہمکارے ات کہ آ بیران بیت مروچی، آ کل و کسارت بوت۔ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی، بچہ سال رونت و گال اوشتاں، اشکیں گال اوشتاتگاں۔ آئی گال مئے کرا محفوظاں، بلے آئی جند فزیکلی موجود نہ انت۔ تو اے دیستا، زانئے، اشکتا ریڈیو تربتا چے؟ بالکل، باز وشی بوتا کہ ما واجہ منی جند اسلم جاویدی جندے لوگ ءِ توکا شتگ و من آئی ءَ وتی چوکی سمجھتا۔ بلے، بلے، من آئی ءَ گوشتا، ہرچی پہ ترا کارے چیزے بیتیں، ما حاضر اوں پہ تئی واسطہ۔ باز مہروانیں مردمے ءَ۔ جی، جی۔ ما پروگرام بھی شے گوشتگ، مارا درد بوگائیں۔ جی، جی۔ بس اللہ پاک، اللہ تعالی آئی ءَ جنت نصیب بکن۔ آمین بات۔ غم و پریشانی مردم چکانی ءَ صبر و بکن۔ جی، جی، بالکل، بالکل صحیح گوشے۔ باز، باز قدر دیں۔ حال احوال ما اشکت۔ جی، جی۔ تو یعنی دیستا واجہ ءَ را، تو واجہ پروگرام ہم گوش داشتگاں و واجہ لوگا ہم شتگے، تو چکے حساب ءَ بوتگے، بلے تو اے حال، تو ریڈیو ءَ گوش داشتا اشکتا، اگاں نہ تو پیسرا صحیح بوتگے؟ جی سر، ما ریڈیو ءَ گوش داشتا، واجہ منا آئی ءَ وت دستا گپتا، لوگا برتگو۔ نہ، نہ، نہ۔ نہ، نہ، ما چو نہ گوشگاں۔ ما چو نہ گوشگاں، ماشاں تو آئی ءِ مرک ءِ حالا یا مرگ ءِ حالا ریڈیو ءِ توسط ءَ صحیح بوتے، اگاں نہ پیسرا صحیح بوتے؟ ما ریڈیو ءَ صحیح بوتوں، صحیح زبان ءَ۔ جی، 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 جی۔ یعنی تو سرپد نہ بوتگے۔ جی۔ کردارے بوتا، جی، آئی ءِ کردارے بوتا۔ ہاں، ہاں۔ او آئی ہر وقت کہ وتی لوگا شتا، آئی بیکری والا کیک و دکانی بسکوٹ ایشی برتگ وتی باغے توکا ریتکا کہ اے انکے مومنا ایشان ماشاءاللہ۔ دل ورنت ثواب منا رسیت۔ بندگ خدائی نا۔ یعنی اے یک نیکیں۔ اے من چمے گے سر۔ جی، وتی چمے گے۔ مقصد آئیا اللہی مہلوک ءَ را ورگ دیگے جہدا وتی دست نہ پلتگاں، گوشتہ کہ بلے ہما مورے، مشکے، یک لولکے وارتے۔ اے ڈولے ہم مردم ہستیں۔ انو بچا ما ہمے گپا جنیں سہراب، کہ ما مردگے کوپگ دیگے واسطہ کہ مارا ثواب رسی، ما آئیے شکلا را ہچبر نہ چارتا، بلے قبرستان رواں آئی را کوپگ دیگے ما جہدا کناں، بلے زندگی نے ما قدرا نہ کناں۔ نوں ادا بچار، اے ڈولیں ہم مردم چاگرد ءِ توکا زندگ بوتگاں کہ آہاں مشک و موران ءَ بھی ورگ داتا۔ بالکل صحیح، بالکل داتگی وجہ ما دیستا، بلے کمکی آواز کمکی صاف نہیں کہ منی موبائل ءَ۔ بلے، بلے۔ جی، جی۔ جی، جی، لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے، گوما جوڑگے، سہراب کلگا چے ریڈیو سیٹا چے مئے توارا گوشدارگا پمیشکا کمکے چو پکا جت، اور پکا کہ جت گڑا آواز مارا چی سست جدا بود۔ سہراب بلوچ ءِ سوتے ہم ریکارڈ کتگا منی سر دیم داتے۔ خالد جان، آئیا ہم گوشداریں کہ سہراب چی گوشگا۔ دردوں ہزاراں چون کناں من، چون کناں۔ زندے منی دراجیں شپاں، لاپوں دلوں پیچوں وراں۔ زند منی دراجیں شپاں، لاپوں دلوں پیچوں وراں۔ انگتا من ہچ منارا، چون کناں من، چون کناں، چون کناں دردوں ہزاراں، چون کناں من، چون کناں۔ زندگاں اے شادہی، دنیا منا لیکی گنوک۔ زندگاں اے شادہی، دنیا منا لیکی گنوک۔ انگتا من درد واراں، چون کناں من، چون کناں، چون کناں دردوں ہزاراں، چون کناں من، چون کناں۔ آواز پیداکیں۔ جی۔ چون کناں درد و ہزاراں، چون کناں من، چون کناں۔ اے آواز ات سہراب کلگی ءِ کہ باز وشیں اندازے ءَ گوشگا ات، جاڑ محمد جاڑوک ءِ پربنداں۔ یک دگہ ٹیلیفونے گوما جڑگ لوٹیتیں، چارانی کہ چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من اقرا بلوچ ءَ ہوت آباد زامران بازار ءَ۔ جی، سنگینیں گوہار، وش و جوڑ باتے، سلامتی ایں پہ شما و پہ ما درستاں۔ چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، ما وتی ملک ءِ یک جیڑہ بیان کنگ لوٹاں۔ اچھا، تئی علاقہ ءِ یک جیڑہ ہے، بگوش جیڑہ۔ جی سر، من جیڑہ ءِ بارہ گپ کناں۔ بلے، بگوش۔ جی سر، مئے ملک ءِ توکا یک انچیں بلاہیں جیڑہ ہستے، یک انچیں بلاہیں مسئلہ ہستے، لیکن اے مارا کس ءَ گندگا نیتے۔ اگر شما مطلب سرحال ءَ جیڑہانی بارہ کئے تو ہر یکے فون کنتے کہ مطلب آپ ءِ کمی ہستے، لین ءِ کمی ہستے، یا کہ مطلب باقی واقعہ بھی ہستے، لیکن سر، اے کہ مستریں مسئلہ اے کس ءَ کس ءَ گندگ نیتے۔ بلے۔ مئے ملک ءِ مستر مستریں جنجال سر بارڈر ءِ جنجال ایں۔ کہ بارڈر مطلب بند ایں اور بارے کدی ٹوکن سرا ایں، کدی نوبت ایں، کدی چوشیں، کدی آئیں، کدی شناختی کارڈ سرا ایں۔ جی، جی۔ مئے کل مردم کے برات، ناکو، مردم کے لوگا نشتگا بزگا و پدا انو گرانیادی کپتا۔ ما بس ہمے ریکویسٹ کنگ لوٹیں کہ مئے واسطہ آواز برزا برے و بارڈر مسئلہ حل بکنے۔ اچھا، بارڈر مسئلہ، بارڈر بند بوتا، انو گاڑی اوشتاتگاں، اے ہم یک جیڑہ اے۔ جی او سر، اے یک بلاہیں بلاہیں جیڑہ اے، بلے مارا کس ءَ گندگ نیتے سر۔ جی، جی۔ بیشک گپ صحیح، مارا آپ ءِ ہم ضرورت استے، لین ءِ ہم ضرورت استے، باقی چیزانی ہم ضرورت استے۔ جی، جی۔ لیکن جب تک بارڈر کے بند ایں، باز مردم سر ہمے بارڈر ءِ پشتا لاپ ورگا ایں، بارڈر ءِ پشتا لوگ و کاروبار چیز کنگا ایں۔ جی۔ بارڈر کے بند ایں، گڑا ما ہچ کت نہ کنیں۔ اگر لین بیتے سر، بارڈر کے پچ بیتے، گرانیادی کہ کم بیتیں، گڑا مردم سولر زرت کت کناں، مطلب بور چارج جت کت کناں، وتی مطلب آپ ءِ بندوبست کت کننت۔ بلے۔ لیکن بارڈر کے بند ایں سر، بجلی ہم نہ بیتیں اور نی سولر ہم نہ بیتیں، گڑا ہچ نہ بیتیں۔ ما بس ریکویسٹ ہمے یکیں کہ بارڈر ءِ مسئلہ حل بہ بیتیں، بارڈر شناختی کارڈ سرا بکننت، آئی ءَ کہ وتی وڑا روتیں، وتی وڑا کیتیں۔ جی، جی۔ مطلب شرطیں مسئلہ جی، جی۔ بس مئے ملک ءِ یکیں جیڑہ حل بہ بیت تو آ دگہ جیڑہانی حل کنگ ہچ گپے نہ ایں۔ انچکیں گپے نہ۔ بالکل، بانکیں سنگینیں گوہار اقرا۔ اقرا، ما تئی تواربند ءَ سوشل میڈیا ءِ توکا یلہ دییں۔ اگاں مارا اجازت ہستیں تو مارا اجازت دیئے تاکہ اے جیڑہ اود ءَ سر بہ بی تعلقداریں محکمہ۔ جی، تئی توار شت۔ جی، تو ایگری کت کنے، منا ٹیکسٹ کت کنے، منا کلوہ راہی کت کنے۔ و تعلقدار محکمہ ڈپٹی کمشنر کیچ، ما آئی ءَ را ہم تئی توار بندا سوشل میڈیا ءِ توسط ءَ چہ ما دیم دیں، دانکہ اے مسئلہ گیش و گیوار بہ بنت۔ یقیناً بلوچ ءِ بارڈر ءِ ہم کار استیں کہ آودا بارڈر ٹریڈ جوڑ بوتگاں و آودا ما گیٹ جوڑ کنگ بوتگاں کہ تیل ءِ کاریں چہ ایران ءَ چہ تیل آرگ بیتیں و آ وتی ذریعہ معاش، آ وتی وردن و وراک، آ وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا یا چکانی پودگ ءِ ہاترا آ وتی وسیں جہداں کننت، بلے ہمے چیز کہ بند و بنت انچو کہ اقرا گوشگ ءَ انت، گڑا یقیناً نزوری ہم کاہنتیں، تنگی ہم کاہنتیں، بازینانی گاڑی ہم اوشتاتگاں۔ اے ہم یک جیڑہے، آپ ءِ ہم یک جیڑہے، بجلی ءِ ہم یک جیڑہے، و ہر جاگہ ءَ جیڑہ ہستاں تو ہر کسی وتی جیڑہاں و اے جیڑہانی گیش و گیوار کنگ ءِ ہاترا پلیٹ فارم کہ مارا رسیتیں گڑا اودا وتی آواز ءَ چست کنیں اور ما گوشگ لوٹیں، معلوم کنگ لوٹیں پرچا بندیں و ایشی وجوہات ہم بوت کت کناں کہ حالات نگیگ بنتیں، گڑا پمیشکا اے بارڈر ہم بند کنگ بنتیں۔ ضرور یک واقعہ ءِ، یک وارداتے چیزے بوتا کہ اے بارڈر فی الفور بند کنگ بوتا، بلے ما ہمے گپا گوشاں کہ زوتاں چہ زوت بارڈر پچ بیتیں، انشاءاللہ کہ پچ بیتیں و کاروبار ہم نہ اوشتیتیں اور اے بابتا ما گیشتریں حال احوال گوں تعلقداریں محکمہ کہ آئی ءَ را ڈیل کنگ ءَ انت، گڑا ڈپٹی کمشنر ءِ محکمہ انت، گڑا ما آئی ءَ را ہم وتی توار بندا دیم دئیں۔ جی۔ اچھا، اللہ وشے۔ الحمدللہ۔ کئے چہ کجا چے و چے گوشگ لوٹے؟ جی، من پیر بخش ناز چہ آپسر گپاں۔ ماشاءاللہ، پیر بخش ناز۔ پیر بخش تو چے کنگا ئے جگر؟ اولی گشتن تو اتکگے۔ جی، منی اولی رندے، ما کوہنیں گوشداروکیں، اے ٹیما کہ تو گوشے کہ 87 اتکاں، ما 87 چہ گون بوتیں، چہ ہمراہداری کتہ جوان۔ آہا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ترا چون لگتا اسلم جاوید؟ منا سک دوست بوتا، سکیں مہروان، سکیں برداشتی، اخلاق والے مردے بوتا۔ بلے۔ او آئی کہ مرگ ءِ حال تو مارا نظام وش کو، من دل سک پدرد بو، اللہ آئی ءَ جنت نصیب بکن۔ جی، جی، آمین بات، آمین۔ او اے واجہ منی ہمساہگ بوتا کہ اے دکاندار سونارے واجہ بوتا۔ جی، جی، آئی کار و کسب سہرے کار بوتا۔ جی، جی، ما ایشی دکان شتگوں، ما ایشی کرا شتگوں، من گپ جتا، من دیوان کتا، من نند نیاد کتا، بلے۔ ما ہما وقت زمانہ کہ ایشیا جی، چو ادا دکانداری کتا، مئے گواں یک بوتگوں جما۔ اچھا، یک بوتا۔ فزیکلی سکیں مہروانیں مردمے بوتا، تئی گما، آئی گما سنگتی بوتا۔ سک، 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 سک اخلاق سک شر بوتا، برد بار بوتا، مردم سکیں مہروانیں مردیا، بلے مارا سک افسوس بی کہ دست نہ رسی۔ بہرحال، آئی مرگ ترا یقیناً تورتا کہ تو ہچبر ٹیلیفون نہ کتا۔ مرچی کہ تو آئی حال، دل پدردیں حال اشکت، تو مرچی ریڈیو تربتا ہم گوں جڑتے۔ وتی نام ءَ یک رندے پدا گوشت کنے جگر، ما گوشاں تو مدام بیا، تو مدام دیوان ءَ بہر بزور۔ جی، من پیر بخش ناز، من واجہ امیر شاہ کے سک شر زاں۔ اچھا، پیر بخش ناز ہے۔ پیر بخش ناز ابید چہ اسلم جاوید ءَ ریڈیو تربت ءِ کجام کجام پروگرام ءَ تو گوشدار ئے، کجام کجام دیوان شمارا دوست باں؟ من واجہ اتنا گوشداشتا سن 90 من ریڈیو نہ رسے گا نہ بوتم، سن 90 یلدا، 90 چہ بعد انو من پدا شروع۔ من تقریباً 85 ءَ ما شروع من تربت اسٹیشن ءَ، آ ٹائم ءَ ہدا مرزی ناکو بوتا، مکے غلام رسول رونق بوتا۔ جی، جی، غلام رسول رونق۔ جی، جی۔ جی، بالکل۔ رونق بوتا۔ پدا جی، جی۔ ناکو عبدالصمد کلگی بوتا۔ ما ہما ٹائم ءَ گون ہوں سر۔ بلے، بلے، بلے۔ اچھا، ناکو لشکو، تو ناکو لشکو پروگرام گوش داشتگاں، رحیم بخش ناز؟ من دوست پیر بخش۔ من سک دیر پچ پیر بخش ناز، سوری۔ سال ہے کہ من جی، جی۔ امیر شاکر جست کنگ گوشی گوں زانت من۔ نہ، ما آئی، من ترا جست کنگا، ما امید شاکرا ہچبر جست نہ کن، ما بلکن زہروں گوں امید شاکرا۔ نہ کنے، زہری نہ کن، شر چوڑا۔ جی، پیر بخش ناز، سلامت بات ئے، وشدل بات ئے، دانکہ مئے وش بہتی ایں کہ شمئے وڑیں نوٹیبل مردم کہ مئے استاد انت اور مارا چہ پیسر ریڈیو اتکگاں و ما نابزانت ایں، مارا شما سر سوج ہم کت کنے۔ مئے دیوانانی توکا کمی شما گندگا ئے، مارا بگوشے۔ جی، جی، انشاءاللہ ما شما حال دیاں، پدر کناں، شما تک معلومات برسے، شما بہتری جی، جی۔ جی، جی، لک منت وار، پیر بخش۔ وش، وش دل بات۔ سلامت بات ئے، اچ کے وش کن دوستان، بڈی بائے سلام، اللہ میار باوٹے۔ اللہ گنج رحمتانی باوٹ بات ئے۔ پیر بخش ناز چہ آپسر گوں ما جڑتگ ات و باز مہروانیں مردمے ات و یقیناً آ گوشگا انت کہ ما فزیکلی واجہ گوں ما ملتگاں۔ جی، السلام علیکم۔ جی سر، اقرا گپاں۔ جی، جی، اقرا، تئی توار بندہ گڑا ما سوشل میڈیا ہا دیم دات کت کنیں نا؟ جی ہاں سر، بالکل دیم دیتے ہیں۔ بس میری کچھ نہیں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما تئی مسئلہ، تئی مسئلہ گپ ہمے بوتاں۔ او اے مسئلہ کہ استیں ما تعلقدار محکمہ جہد کنیں کہ ڈپٹی کمشنر تئی توار بند سر بہ بیتیں۔ او لک منت وار آہگے گوما جڑگے، بانکیں سنگینیں گوہار اقرا، کہ گپ جنگا ات۔ تو مئے بازیں گلیں گوشداروکاں، شمئے کرا 3 منٹ استیں، 3 منٹ ءَ چہ رند گڑا منی ٹیلیفون بند بوگے نیمگا روگا ایں۔ اگاں لیناں وفا کت گڑا 7 منٹ من داتگاں شمئے کلوہانی واسطہ، شمئے چیانی واسطہ۔ بلے تنا وھدا تک گوشداریں یک پربندے عبدالعزیز ءِ توارا۔ من دلا داراں، داراں نشتگ و چاراں۔ من دلا داراں، داراں نشتگ و چاراں۔ من دلا داراں، داراں نشتگ و چاراں۔ ال منی دل ءِ بند جانی تئی گماں گاراں۔ من دلا داراں، داراں نشتگ و چاراں۔ ال منی جگر بند جانی تئی گماں گاراں۔ کامرزی عبدالعزیز توارا، عبدالعزیز بلوچ ءِ توارا شما اے جوانیں پربند اش کتاں۔ او اے سکیں کوہنیں پربنداں۔ تو اے سلیکشن ما کتا، ما دلا ات کہ مرچی ما اے سلیکشن ءِ سرا گپ جنیں۔ بلے پدا ما درمیان ءَ واجہ پروگرام ہم ہوار کت گوں، آئی ءَ را ہم گپ و لب کت۔ بلے شمئے ٹیلیفون ہم یک شلا پیداک اَنت، شمئے ٹیلیفون ہم ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جی۔ آواز منی ہیالا ٹیلیفونانی جہل بوتا۔ جی، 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 حافظ جان، تئی آواز ءِ توکا کرگے مانا، ما پہلے لوٹیں کہ شریں وڑے ءَ تئی توار نیاہگ ات و ما چہ تو چے سست و جدا بوتیں، بلے نوں ما بگوشیں کہ شمئے اتکگیں وہدا نوں شمئے کلوہاں وانیں، شما چے گوشے؟ اگاں نا سوتا گوش داریں، سوتا گوش داریں، چے گوشے شما تا وشنود تر باں۔ مدت گوستا گوستا دل منی سوتکا، ال منی دل ءِ بند جانی تئی گماں گاراں۔ من دلا داراں، داراں نشتگ و چاراں۔ من دلا داراں، داراں نشتگ و چاراں۔ من دلا داراں نشتگ و چاراں۔ حکیم ءِ ہم گانا ءِ سوتے استیں، ہمودا ہمے فولڈر ءِ توکا، گڑا حکیم ءَ ہم ما کمکے دیما دکہ دیان کنیں۔ حکیم ءَ بہ گوش داریں کہ حکیم چے گوشگا ایں۔ بازیں گلیں گوشداروک انت کہ گوما جوڑگ لوٹ انت۔ جنید شاہی تمپی، تئی لک منت واراں۔ اور ہمے رنگا شادی کورا چہ مئے گوما ہمراہداری کنگا ات محمد حسن بزنجو، دیوانا دوست دارگ ءُ گوشدارگ ءَ لک منت وار۔ دیمترا تو مارا واجہ گوشتا، واجہ ہدا انت۔ بلے دیمترا گوشے کہ قدیر، واجہ قدیر صاحب، مئے لوٹ سلیم بلوچ ءِ توارا، ما شمئے سلیم بلوچ ءِ توارا جہد کنیں کہ آئی ءَ شمئے گوشانی ندر کنگ ءِ جہدا بکنیں۔ جی، دگہ مئے گلیں گوشداروکے گوشی کہ ترا قسمیں تو زی چیا نیاتکگے؟ ترا قسمیں تو زی چیا نیاتکگے؟ من نہ سمجھی۔ ہاں، شعرے لوٹ کتا۔ تو زی چیا نیاتکگے؟ تو زی چیا، خالد کمکے دارنے۔ تو زی چیا نیاتکگے کہ من دلانی ساہگا نشتگوں و گم بہا کتا، تو زی چیا نیاتکگے؟ من باز جیڑتگ دلا۔ تئی آہگا من چے کناں، من اے کناں، من آ کناں، تو زی چیا نیاتکگے؟ تو زی چیا نیاتکگے کہ واب ندیستیں دیدگاں گوں واب دیستگوں۔ تئی مہپرانی نود شنزیں ساہگا من زند ءِ ہر گما ببا دیاں۔ اے جان جان ساہ و دیدگاں گوں گندگ ء ترا دیاں۔ تو زی چیا نیاتکگے، تو زی چیا نیاتکگے کہ بدگمانیانی موسم ء رسینت دل، تئی آہگ و نیاہگ ء میان ء من سرینت دل، دل ء را بل۔ تو زی چیا نیاتکگے، تو زی چیا نیاتکگے کہ ماہکان ء ماہ تئی گلگ کتا، کہ سکیانی نوبت ء منارا تو یلگ کتا۔ تو زی چیا نیاتکگے، تو زی چیا نیاتکگے، وتی ہی اندر ء لیواریں موسم ء من برپ بستگیں زبانے آپ کت، زبانے آپ کت کہ تئی زہیر ء تبدیں تام و لذت ء گمانے آپ کت۔ تو زی چیا نیاتکگے، تو زی چیا نیاتکگے کہ دل منی نگوشتگیں گپ و کسہاں گوہ وتی ترا کناں کہ لہتیں تو گلگ بکن و لہتیں من گلگ کناں۔ تو زی چیا نیاتکگے، تو زی چیا نیاتکگے، اے ایوکی ء نوبتاں کجام گپ گار بوت؟ یک ساہتے، یک کسہے، یک عمرے ء مثال بوت۔ ودار، ودار ء نشتگیں اے دل چو پیر زال بوت۔ محبتانی موسم ء چطور اے کمال بوت؟ تو زی چیا نیاتکگے، تو زی چیا نیاتکگے؟ جی ہو۔ زیکیں روچ آہگ ء روچ ات، بلے شما نیاتکگے۔ نوں شمئے ٹیلیفون ہچ رنگ ء ہوار بوت نہ کناں کہ بوتا ٹیلیفون فلائٹ موڈ ء، فلائٹ موڈ ء بوتا، فلائٹ موڈ ء بوتا۔ ما کاہیں شمئے کلوہانی نیمگا کہ کلوہ مارا راہی کتگ انت۔ ایاز حسرت سلام دیگ ء انت، گوشیں کہ لالا قدیر جان، جہد، جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ ایں۔ مراگش ء دوست دارگ ء گوشدارگ ء لک منتوار۔ سلام شما راہی کتا بانکیں سنگینیں گوہار شیرین گلارا، ثنا گلارا، دگہ ندا گلارا و نسیمہ سبزلارا تئی سلام شت و سر بوتاں۔ مہر جان گمگین ء را و نصیرہ اللہ بخش ء را و رخسار دشتی ء را تئی سلام شت و تئی بانکیں گوہارانا سر بوتنت۔ ایاز حسرت تئی لک منتوار۔ ہمے رنگا نور تیجابانی تئی دیوانا دوست دارگ و گوشدارگ ء انت۔ گوشیں کہ سلام پہ صالح وفا ء، رحیم ہمراز، اسحاق اسد ء و لال دیدار ء، انور شکر، نسیم محمد، ایوب شاہ و شاری تربتی و نازش بلوچ، آرگل دشتی، دردانگ بالگتری و نسیمہ سبزل، یک سوتے استاد نور خان ء توارا۔ بچار عارف جان، شما اتکگے، شمئے کلوہ ہشکیں سلاماں گوں بندوک ات، بلے چندے اگر دانکے مان بوتیں، گڑا منی نزاں باز وشتر ات۔ تئی سلام تئی برات و تئی گوہارانا المی ء رستگاں۔ اور ما نہ گوشاں سلام مدیئے، بلے دیوان ء توکا اے ریپیٹیشن ء مکن ئے، بلکنا یک شریں شریں دانکے بگوش ئے، سرحال ء گوش بدار ئے، وتی یک جیڑہے بیار ئے، او ہما بنگپ ء سال رونت گال اوشتاں، و گال چون اوشتاں، چے وڑ اوشتاں، اے بارہ اگر چون گپ بجتیں تہ باز بہتر ات۔ تو وتی قیمتی وہد ء را پہ سلاماں گوں ندر کتگ ات، بلے ما ونتاں، چو کہ مئے شما گوشداروک ئے۔ دیمترا مارا یات کنگ ء انت، سلام ء چہ پد گوشگ ء انت کہ قدیر پل چون ئے تو؟ جی، اے شمئے وتی لوٹ انت کہ شما یکے را پل گوشے، جگر گوشے، جانی گوشے، بہرحال اے ہستاں۔ خیر، دیوان ء دوست دارگ ء گوشدارگ ء لک منتوار۔ ندا گل چہ کلانچ ء چہ منی بانکیں سنگینیں گوہار ندا گل ء کلوہ اتکگ ات۔ اور ہمے رنگا نثار میجر جتوئی گوشیں کہ قدیر صاحب وش و وشدل باتے۔ جی، شما ہم وش و وشدل باتے۔ مئے گوں رب ء دعا انت کہ اللہ پاک اسلم جاوید ء وتی سارتیں جاہ ء چیرا، بہشت ء جاگہ بدنت و آئی ء کہول ء مردماناں صبر و اوپار بدنت و ہاٹیگ بدنت۔ ما دل پدرد بوتیں، اے حالا را ہوش کت۔ جی میجر جان۔ او بلال بی آر ء میسج اتکا، نوکیں گوشداروکے تربت ء چہ مارا یات کنگ ء۔ بلال بی آر تئی لک منتوار۔ سلام ء چہ پد تو شے کہ بیسٹ، بیسٹ آر جے، چون ئے تو؟ جی، ما کمپیئرنگ کنیں، ما آر جے نہ ایں، ریڈیو جوکی نہ ایں، بلکنا ما کمپیئر ایں۔ ایف ایم ء توکا آر جے جوڑ بنت ایں، بلال جان، امید ہے کہ تو پہ سرپد بوتے، اگر تو بیسٹ، بیسٹ کمپیئر بگوشتیں گڑا من باز وشتر بوتگ اتاں۔ ریڈیو جوکی نہ ایں، بلکنا ما بیسٹ آر جے جاگہ بیسٹ کمپیئر بگوشتیں، مئے دل وشتر بوتگ۔ بلے تو ہرچی کہ گوشے تئی لک منتوار۔ سر و چمانا، اے تئی مہر انت، اے تئی دوستی انت کہ شما مارا بیسٹ گوشگا و دیوانا دوست دارگ گوشدارگ ء لک منتوار۔ عرفان ناز چپ دور چہ پنجگور مئے گوما ہمراہداری کن، مہروانیں دوست و ہمبل گوشگا واجہ قدیر واحد وش و سلامت باتے، آمین۔ و مراگش لاجواب انت، مئے دعا انت کہ اللہ پاک واجہ اسلم جاوید ء را جنت الفردوس ء جاہ بدیت۔ جی، زہرا مارا یات کنگ ء دشت ء چہ۔ زہرا تئی لک منتوار۔ سلام ء چہ پد نمبر 1 گوشگا قدیر کپوت۔ قدیر کپوت، تئی طبیعت چون انت؟ قدیر کپوت ء طبیعت وش انت۔ تو منا کپوت گوشتا، دگہ کہ منا بیتیں گولو بگوشی اور ماشاءاللہ بھی تو گوشگا تئی دیوان دوست دارگ ء اور بے مٹ و بے درور ء کلوہ راہی کنگ ء لک منتوار۔ بچکند اتکا کجا چہ مہر جان؟ مہر جان اتکا چہ کلانچ ءَ چہ۔ سلام ءَ چہ پد گوشیں کہ لالا قدیر مدام وش و جوڑ بات ئے، روچ بیاہاں وشی ءِ گپ و ہبر مہ بی، او اے پیم ءَ زان ئے تو مارا صبر نہ بی۔ باز وش۔ عید ءِ نوک ٹکیں کن او سینگار میتگے وتارا۔ تئی لک منت وار اور مارا یات کنگا انت شاہ جان شوکت، لک منت وار۔ نصیب اللہ، لک منت وار کلانچی تئی۔ مارا یات کنگا انت، منی آواز شمئے دیما ما راہ داتا۔ جی بالکل سہراب تئی لک منت وار۔ او سلام دیگا انت ریڈیو کلانچ ءَ چہ صغیر ایوب۔ صغیر جان تئی لک منت وار، وہد پاس بوتا ہلاس۔ پہ گیشتریں گوشدارگا شما یوٹیوب چینل ءَ نزیکی کت کنے۔ اللہ ءِ باہوٹ باتے۔